اے درگت ءَ لائن ءِ سرا حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوں ما گپ ءُ حال کاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ منتوار ءَ ٹائم دیگا۔ انچو کہ گوستگیں روچ ءَ بی این پی ءِ نیمگا چہ شمئے ردیں زبان کارمرز کنگ ایر جنگ بوتگ اور گوشگ ہمے بوتگ کہ شما بلوچستان ءِ مہلوک ءِ اور سی پیک ءِ سبوتاژ کنگ ءِ واسطہ اتکگ ئے اور شما پلانٹڈ ئے اور پلانٹڈ ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ ئے۔ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ شما مارا وقت دات۔ اے ہما ٹائما کہ 2002 ءَ گوادر پورٹ شروع بیتا، و پدا رند آئی اتکگ ہمدا گوادر ءَ بی این پی بطور پارٹی و آئی سربراہ شہ بلوچ قوم ءَ را گوشتا کہ ترقی شمو واسطہ نئے، پورٹ شمو واسطہ نئے۔ اور اے سی پیک انگت اقتدار ءَ نہ بیتا، گڑا گوشتگے کہ سی پیک شمارا واسطہ نئے، سی پیک ءَ چے داتا۔ بلے مرچی بی این پی ءَ وتی ہستیں اقتدار ءِ خاطر ءَ وتی موقف تبدیل کتا، بجائے ایشی ءَ کہ آ اقتدار ءِ توکا بلوچ قوم ءَ ترا اعتماد کتا، ترا اے عہدہ داتا و اقتدار ءَ و ایوان ءِ توکا راہ داتا، بجائے ایشی ءَ کہ تو بلوچ قوم ءِ نمائندگی بکن و ایوان ءِ توکا تو بگو کہ سی پیک ءَ بلوچستان ءَ بلوچ عوام ءَ را چے داتا، سوائے چیک پوسٹ ءَ، سوائے ذلت ءَ، لاشانی جنازہ ءَ چہ علاوہ سی پیک ءَ چے داتا؟ بلے اقتدار یک انچیں خرابیں چیزے کہ برات مئے کایاں اقتدار ءَ پیسر بلاہیں بلند و بانگ و دعوی کناں، اقتدار رسیت ءَ گڑا پدا آ وتی وعدہ و دعوی ءَ سجیناں بے ہیال باں۔ باقی بی این پی ءَ چہ من سوال کناں کہ تو گوشگائے کہ مئے حق دو تحریک سی پیک ءِ خلاف ایں، تو سوال ءَ منی جواب ءَ بدئے، بی این پی ءِ قیادت کہ سی پیک ءَ بلوچ عوام ءَ چے داتا اور بلوچستان ءِ کجام جاگہ ءَ سی پیک موجود ایں کہ ما اے سی پیک ءِ خلاف ایں، ایشی جواب بی این پی ءِ قیادت بلوچ عوام ءَ را بداں کہ سی پیک ءَ بلوچستان ءَ چے داتا؟ اچھا واجہ، انچو کہ بی این پی ءِ راہشوناں اے گوشتگ ات اسمبلی فلور ءِ تہا کہ شما پلانٹڈ ئے، تو شما نہ سمجھے کہ یک راہشون یا یک سیاسی راہشون یا پلانٹڈ گوشگ آئی ءِ سیاسی کیریئر ءِ سرا حملہ ءُ ارشے؟ بالکل صحیح گوشے، پلانٹڈ آ نہ کہ ایوان ءَ رو کمپرومائز کن، بلوچ حقوق ءِ سودا جا، ایوان ءِ توکا رو، بلوچانی نعرہ ءِ بنیاد ءَ ایوان ءَ روت اور آ است اقتدار ءِ کرسی سرا نندی، آ نندارین نہ نندی بلکہ نندارینگ بی، پدا بلوچ کاز ءَ را بے ہیال کا، آ پلانٹڈ نہ۔ آ کہ نشتہ دھرنا دئیگاں، سڑکانی سرا وپتگاں و احتجاج کنگاں، دھرنا و ریلی کشگاں، آ پلانٹڈ آں۔ دنیا ءِ عوام ءَ، غریب عوام ءَ جست کن، پلانٹڈ ہمایاں کہ آ اقتدار حاصل کناں، گورنری حاصل کناں، وفاقی وزرا حاصل کناں و صوبائی وزرانی توکا شامل آں، مراعات حاصل کنگاں، ٹیکہ حاصل کنگاں، پلانٹڈ ہمایاں یا پلانٹڈ ہمایاں کہ آ شود اور تن برداشت کنگا، سڑکانی سرا نشتگاں۔ نی بلوچ عوام اے گپاں چہ بڈگ نبی۔ بلوچ عوام ہمکر شا ریپینتا، دھوکہ داتا، اور نی دھوکہ ءِ توکا نئیت کہ تو مارا پلانٹڈ بگو، وتی ہما کرتوتاں چیر بدے۔ اچھا واجہ، انچو کہ شما دھرنا ءَ نشتگے، اے دھرنا تحریک ءِ شکل ءَ شما ایشی ءَ زرتا، تو شما ما گندے کہ شمئے ذات ءِ سرا ارش بیگے، شمئے تحریک ءِ سرا ارش نہ بیگے؟ ظاہر ہے اصل مسئلہ منی نہ، اصل تحریک ایں۔ او اے پورے من چی، ہمے پورے تحریک ءِ سرا، منی اگر نام ءَ گرگا ایں، اے پورے تحریک ءِ سرا حملہ ایں، تحریک ءَ گوشگا ایں کہ پلانٹڈ اے سجے سرگرمی سجے تحریک ءَ گوشگا ایں۔ باقی ما ادا سیاسی کارکن ایں، اگر منا بھی تو گوشگا اے بی این پی، ما ادا سیاسی کارکن ایں، 20 سال ما ادا سیاست کنگا ایں، ادا جہد ءَ ایں، ادا الیکشن ءَ حصہ زرتا، بلدیات باں، قومی باں، ہر الیکشن انتخابات باں، پہ قوم ءِ نمائندگی کتا اور قوم ءَ وقتے کہ زانتا کہ فراڈ چی اے، وقتے کہ فراڈ آیا پجا آرتا و حق پجا آرتا کہ قوم حق ءِ دمبا ایں اور آ فراڈ نی مارا اسے پلانٹڈ الزام جنگا۔ اچھا، شما انچو کہ شمئے تحریک ءِ بابت ءَ شما چہ ما جست کنگ لوٹے کہ شمئے تحریک ءَ، شمئے گوشگ ہمشی کہ شمئے تحریک ءَ چہ ترس بیگ ءَ آیانا اور شمئے تحریک کہ آیانی سیاست ءَ اثر انداز کت کنتی؟ بالکل اثر انداز کتگے، آیانی چہرہ ءَ چہ نقاب دیر کتگے، آیانی سودا بازی سیاست بلوچ عوام ءِ دیما بالکل ظاہر بیتا، آیانی فراڈ سیاست بلوچ عوام ءِ دیما ظاہر بیتا۔ بلوچ عوام نی سرپد بیتہ تحریک ءَ بعد کہ اشاں مئے گوما دھوکہ کتا، اقتدار اشاں حاصل کتا، بلوچ بلوچ ءَ نعرہ جتا، بلوچ عوام استعمال کتا، اقتدار سر قبضہ بیتا اور بلوچ کاز استے بے حیال کتا۔ اسلام آباد و کوئٹہ ایوانان توکا بلوچ قوم استے بہا کتا، سودا بازی کتا، وت عربانی وسائل و عربانی رعایت حاصل کتا، وت ارب پتی بنتا، بلوچ عوام اسے غریباں چہ غریب تر بیان ہے۔ اے اشی تحریکا چہ آنی خوف ہے کہ نی بلوچ عوام منی کردارا چہ واقف بیتا و حق دو تحریک جدوجہدا چہ بلوچ نوجوان، بلوچ مات و گوار و چک و معصوم و کماش اے قوم فروشانی کردارا چہ واقف بیتا، ہمے واسطہ آیانا خوف ہے اور آیانی اے صوبہ اسمبلی تہا اے چیخ و پکار اے گپ ءِ دلیل ایں کہ نی بلوچ عوام ءِ شعور و آگاہی ءَ چہ آ بے حد پریشان آں۔ اچھا، واجہ، انچو کہ شمئے وتی دھرنے ءَ، انچو کہ مسنگ پرسنز ءِ واستہ مارچ کنگے ہم گوشتگ ات، تو آ مارچ ءِ بارے ءَ مارا کمو بگوش۔ جی ہاں، بالکل، ما اے پیسرا گوستگیں دھرنے بھی اعلان کتگ کہ ما اشی تیاری کنیں۔ مئے حوالہ ءَ ما ہوم ورک بھی کتا، تیاری بھی کتا، بلے لہتیں مئے وجوہات اتاں، آ وجوہاتانی بنا ءَ ما کت نہ کو، ما انگت تک کامیاب نہ بیتگیں۔ انشاءاللہ مئے ارادہ است کہ ضرور اے لانگ مارچ واسطہ لاپتہ افراد کمیشن ءِ سربراہ و سردار اختر مینگل صاحب ایں۔ نی و سجیں نوجوان و بالکل بازیاب باں۔ و سجیں نوجوان و کایاں، سردار اختر مینگل و کمیشن ءِ سربراہ ایں۔ ماشاءاللہ انگا نوجوان و نیاتکگاں، لوگا نیاتکگاں، بلے گورنری و مراعات و سربراہی و وفاقی وزراء و صوبائی وزراء بنتگاں۔ بلے انشاءاللہ اے بل کمیشن ءِ سربراہ ایں، ما چاریں کہ اگر لاپتہ افراد ءِ اے سردار اختر و اے کمیشن ءَ بازیاب نہ کتا، گڑا ما انشاءاللہ لانگ مارچ ضرور کنیں انشاءاللہ۔ ٹھیک، باز باز منتوار واجہ وش نیوز ءِ ٹائم دیگ ءِ واستہ۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوں ما گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ اے گوشگ ءَ کہ مئے تحریک ءَ چہ بی این پی ءَ یک ترسے ودی بوتگ، بی این پی ءِ درمیان، اور پمشکا استیں اے وڑیں مئے استیں تحریک ءَ نزور کنگ ءِ واستہ چست ءُ ایر کنگ ءَ، بلے مئے تحریک نزور نہ بیتیں۔ اے استیں وتی گام ءَ روان بیتیں اور آئی ءِ گپ ءُ حال مزید شما دلگوش کت۔ نی دیمتریں حالاں دلگوش کنیں۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ گپ ءُ حال شما دلگوش کت۔ چونکہ مئے کوشش ہمے بوتگ کہ بی این پی مینگل ءِ راہشون ہم بیت وتی موقف ءَ پیش بکنتیں، بلے مصروفیات ءِ وجہ ءَ چہ اور نیٹ ورک ءِ نہ بوگ ءِ وجہ ءَ چہ آیانی گونا گپ ءُ حال کنگ نہ بوتگ۔